برادران اسلام، هر ڪنهن قسم جي حمد ثنا، وڏائي واکاڻ، بزرگي، تعريف ۽ نمڻ ۽ جهڪڻ، رڪوع ۽ سجدا، عبادت ۽ بندگيون ان الله رب العالمين جي لاء سداوار آهي، جيڪو رب العالمين قيامت واري ڏينهن جو مالڪ آهي. ان الله رب العالمين جي تعريف، توصيف، وڏائي ۽ واکاڻ بيان ڪين جنهن رب العالمين زمين ۽ آسمان کي بنايو. ان الله رب العالمين هن زمين کي يا هن آسمان کي خالي بنايو نه، پر الله رب العالمين هن زمين مٿي پنڊ جي هر هڪ قسم جي مخلوق پيدا ڪئي آهي. الله رب العالمين جو وڏو فضل ۽ احسان هي جو الله رب العالمين هن ڌرتيء مٿي، هن زمين مٿي، الله رب العالمين هڪڙو انسان پاڻ هلايو. الله رب العالمين هن انسان کي هن زمين مٿي هلائين يا هن زمين مٿي پيدا ڪين ته الله رب العالمين کي ڪا پڻ جي عبادت جي ضرورت نه هئي. ڀلا ته الله رب العالمين جي عبادت ڪرڻ لاء ڪري هن انسان کان پهريان پڻ الله رب العالمين جي جيڪا مخلوق آهي جيڪا نور مان پيدا ڪئي وئي آهي جيڪي فرشتا آهن يا جن آهن الله رب العالمين جي عبادت ڪرين پيا. الله رب العالمين جي ايتري تائين عبادت ڪرين ٿا جي دير آسمان جي اندر سڄو ڏينهن ته پڳ رکي جي جڳهه نٿي هجي. توئي به الله رب العالمين هن زمين مٿي هڪڙو اشرف المخلوق انسان پڻ هلايو. الله رب العالمين قرآن ڪريم جي اندر سورة ملڪ جي اندر الله رب العالمين هن زندگي يا هن دنيا يا هن حيات يا هن موت کي بنائي ڪري فرمائين تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا وهو العزيز الغفور الله چئي ته آئون الله اهو آهيان جنهن موت ۽ حيات کي بنايو. ڪولاج الله رب العالمين هن زندگيء ۾ يا هن ڌرتيء مٿي جيڪڏهن خالي حيات لاء خالي حيات. يعني ته صرف انسان کي زندگي ڪرڻ جو بصر الله رب العالمين هن دنيا مٿي موت لاء ته پڻ هي دنيا هي جيڪا زندگي انسان جي انجيرن بني ويندي. ڪولاء ته الله رب العالمين جي جيڪڏهن پاڻ کي انهي نعمت جو جيڪڏهن پاڻ کي هڪڙو نظر وجهڻ وڃو ته الله رب العالمين دنيا جي اندر ڪئي اهڙيون وستون آهن پڻ الله رب العالمين موت کي پڻ نعمت ڪيو آهي. ڪولاد نه ته آئين اسپتال جو چڪر لڳايو تي ڪئي اهڙا انسان آهين سالين کان ورهين کان ڪيتري ٽيم کان پريشان آهن پڻ انهن کي موت نه ٿو اچي. اهي الله وٽان عاجزيون ڪرين پيا. اهي الله وٽان گڙگڙائين پيا. الله کي سڏين پيا جيڪا ته الله هن زندگيء کان ڪي اسان مٿي موت اچي. پر الله رب العالمين انهن کي موت نه ٿو ڏئي. منهنجا عزيز ڀائرو هن چيو اگر الله رب العالمين پنهنجي تعارف سان فرمائي جي الله اهو آهي جنهن موت حيات کي بنايو. منهنجا عزيز ڀائرو هي موت انسان مٿي تي اچي ٿو هي پر الله جي وڏي نعمت آهي. نه ته اسپتاليون، گهر، ٺڪاڻا، گليون ڀرجي وڃي انسان کي موت نه اچي پر ان انسان جي زندگي جو ڪو مطلب نه رهي. ايتري الله رب العالمين جهڙ دنيا منجهان انسان بيزار ٿئي ٿو، جهڙ عزيز قريب ان کان بيزار ٿئي ٿا، تهڙ الله رب العالمين انسان کي موت ڏئي ٿو. مختصر حمد ثنا کان بعد درود نازل ٿيندو ان الله جي پيغمبر مٿي ۽ الله جي رسول مٿي خصوصاً پنهنجو نبي جناب حضرت احمد مصطفيٰ صلي الله عليه وسلم جنهن جي محنت سان جنهن جي ڪوشش سان پاڻ مسلمان آهيون پاڻ توحيد وارا آهيون صلي الله عليه وسلم. معزز سامعين ڪرام! اڄ جي خطبي جو عنوان اصلاح معاشره جي اندر هر ڪنهن انسان جي ذميداري. هي جيڪو سماج آهي، هي جيڪو هڪڙو معاشرو آهي، هي ڪنهن وجه بڻيو؟ مطلب ته هي سماج، هي سوسائٽي يا هي پريوار يا ڪٽنب يا قبيلو هي ڪنهن وجه بڻيو؟ جنهن جتي پڻ پنج يا ست ڏوهه وارو گهر رهن ٿا، ان کي سماج چواجي ٿو، ان کي هڪڙو ڦريو چواجي ٿو، ان کي هڪڙو ننڍو گام چواجي ٿو. ان ڦريي جي اندر، ان سماج جي اندر، ان ڳوٺ، ان. बस्ती जे अंदरि हिकिड़े इंसान जी ज़िम्मेदारी कुरो वे थी, हिकिड़े इंसान जो कमु कुरो वे थो, हिकिड़े इंसान जो जेको पाण सम्झी लाइ ड्यूटी कुरो हुजे थी। अल्लाह रब्बुल आलमीन हिन जो क़ुरान ऐं हदीस में रस्तो ॾेखारियो। जे पाण जंहिं समाज में रहूं था, पाण जंहिं सोसाइटी में रहूं था, पाण जंहिं ख़ानदान में रहूं था, पाण जंहिं परिवार में रहूं था, पाण जंहिं आकाए में रहूं था, पाण जंहिं घर में पंहिंजी ज़िंदगी जो गुज़र बसर करियूं था, इन जी पिणु अल्लाह रब्बुल आलमीन पाण मथे ज़िम्मेदारी रखी। पाण खे अल्लाह रब्बुल आलमीन जानवर वांगुरु या मेही वांगुरु या ढोगे कोई वांगुरु छॾे न। जे पाण राति जो सीम खे हलिया वञूं, सुञ वरी पाण वापसि वरी अचूं, न, पाण मथे अल्लाह रब्बुल आलमीन ज़िम्मेदारी रखियूं आहिनि। पाण खे अल्लाह रब्बुल आलमीन हिकिड़ो समझदार आक़िल इंसान बणायो आहे। पाण खे अल्लाह रब्बुल आलमीन हिकिड़ो मग़ज़ मथे हिकिड़ो ध्यान वारो हिकिड़ो आक़िल हिकिड़ो दानिशमंद बणायो आहे। कोलाए त ई इंसान पंहिंजी ज़िम्मेदारी खे सम्झी सघे। ई इंसान उन ढोर वांगुरु, उन जानवर वांगुरु न थी वञे जे हिन ज़मीन मथे हले पियो, हिन ज़मीन मथे खाए पियो, मौज ऐश करे पियो। न, अल्लाह रब्बुल आलमीन इन इंसान मथे ज़िम्मेदारी छॾी, जंहिं ज़िम्मेदारी खे पाण भुली विया आहियूं, जंहिं कम जेको पंहिंजो हिकिड़ो कमु हुअणु खपे, जेको पंहिंजी हिकिड़ी ड्यूटी हुअणी खपे, अॼु पाण उन ड्यूटी खे भुली विया आहियूं। पाण हिकिड़ा समझ, पाण हिकिड़ा अॼु समाज जा आॻेवान था आहियूं, पाण हिकिड़ा घर जा हिकिड़ा ज़िम्मेदार था आहियूं, पर पाण अॼु इन ज़िम्मेदारीअ खे, इन समाज जे आॻेवान खे पाण भुली विया आहियूं। अॼु पाण ॾिसूं था, अॼु पाण निहारियूं था, अॼु पाण सुणूं था, अॼु पाण खे सुणणो पए थो। जे पंहिंजे माहौल मां, पंहिंजे समाज मां, पंहिंजे हिन ॻोठ मां, पंहिंजी हिन बस्तीअ मां जे तरह तरह जी बीमारियूं, तरह तरह जी मुसीबतूं, तरह तरह जी बुराइयूं, इन बुराई खे रोकींदड़ केरु? इन बुराई खे जेको आॻिरि वधाईंदड़ केरु? इन बुराई खे आॻिरि वधाईंदड़ पाण पिंड। आसमान मां को फरिश्तो अची करे पंहिंजे माहौल जो जेको, पंहिंजे जेको गांव जो या पंहिंजे बस्ती जो जेको माहौल ई बिगाड़े नथो, पंहिंजे समाज जो जेको हिकिड़ो अमन जेकॾहिं ख़तमु थियो आहे, जेकॾहिं फिटियो आहे, त मुक़ाम जा या क़ब्रिस्तान जा को इंसान उथी करे न आहे फिटायो। पंहिंजे माहौल मां, पंहिंजे समाज जा जेकॾहिं सुकून ख़तमु थी वियो आहे, त पाण पिंड फिटायो। इन जा पाण ज़िम्मेदार आहियूं, पंहिंजी जवाबदारी आहे। अॼु पाण जेको पंहिंजे माहौल जे अंदरि, पंहिंजे हिक समाज जे अंदरि जेकी बुराइयूं फैले थियूं, उन जा पाण पिणु ज़िम्मेदार आहियूं। कोन्हे जे हर को इंसान चए थो, अरे आउं बुराई करियां त हिन खे कोन थींदो, ॿिया माण्हू त बची पिया, ॿिया माण्हू त हिन कम खां परे आहिनि। हालांकि हिन जेका बुराई आहे, जेको गुनाह जो कमु आहे, इन में अॼु हर को मुसलमान अॼु मुब्तला आहे। अॼु पाण ॾिसूं पिया, पंहिंजी हिकिड़ी नियत आहे, हिकिड़ो इरादो, हिकिड़ी तमना रुथा आहे, जे माण्हू ॿिया नेक बणी, माण्हू ॿिया नमाज़ी बणी, माण्हू ॿिया ख़ैर कवा जे कम करण बणी, आउं हिन कम मथे या आउं हिन अमल में आउं न अचां। हूअं त पंहिंजे माहौल जे अंदरि, पंहिंजे समाज जे अंदरि कई बुराइयूं, कई फितना, कई फसाद आहिनि, पर अॼु हिन ख़ुतबा जुमा जे अंदरि पाण टे ॻाल्हियुनि मथे रोशनी विझंदासीं। नंबर पहिरियों, जे पंहिंजे हिन माहौल मां, पंहिंजे हिन समाज मां अल्लाह जो ख़ौफ़ निकिरी वियो आहे, अॼु पंहिंजे हिन सोसाइटी मां, पंहिंजे हिन गाम में जा अॼु अल्लाह जो ख़ौफ़ निकिरी वियो आहे। अॼु पाण दुनिया जे आॻेवान खां, दुनिया जे अधिकार खां पाण ॾिबूं था, पर पाण जी दिलि में अल्लाह जो ख़ौफ़ न आहे। नंबर पहिरियों, जे अॼु पंहिंजे माहौल में जेकॾहिं को इंसान ॾिजे थो त माणे खां ॾिजे थो, जमादार खां ॾिजे थो, उन आॻेवान खां ॾिजे थो, पर अल्लाह खां नथो ॾिजे। को इंसान चीटिंग करे थो, को इंसान गुनाह जो कमु करे थो, को इंसान कंहिं सां धोखो करे थो, इहो इंसान ॿिए इंसान खे ॾिबे थो, पर अल्लाह जो कमु नथो करे। پنهنجي ماحول ۾، پنهنجي سماج ۾ جيڪڏهن پهرو جيڪو ڪم ختم ٿي ويو آهي ته الله جو خوف ختم ٿي ويو آهي. جنهن پاڻ پنهنجي دلي ۾ جا الله جو خوف ڪڍيو، جنهن پنهنجي هن دل ۾ جا الله جو ڊپ نڪتو، تنهن الله رب العالمين هن دل ۾ دنيا جو ڊپ وجهي ڇڏيو. جنهن پنهنجي هن سيني مان الله جو جيڪو ڊپ هئڻ کپي، يا ايها الذين آمنوا اتقوا الله، اي ايمان وارا، اي مسلمانو اوهين الله کان ڊڄو. جڏهن هن دل مان الله جو ڊپ نڪتو ته الله هن دل ۾ دنيا جو ڊپ ڀري وڌو. اڄ پاڻ کي دنيا جي هر ڪنهن ڪم کان ڊپ ٿئي ٿو پر الله جو خوف ناهي. اهو صحابه ڪرام، اهو دور جيڪو دور هڪڙو اسلام جو دور هيو، جيڪو دور هڪڙو ايمان واري جو دور هيو، ان دور جي اندر جيڪڏهن سڪون هو، جيڪڏهن امن هو، جيڪڏهن شانتي هئي ته هڪڙو ڪم جو الله جو خوف هيو، الله جو ڊپ هيو. پاڻ نيارو انهي صحابه ڪرام کي، انهي عورت کي، انهي مرد کي، انهي جي واقعي ۾ پاڻ پنهنجي نظر وجهو يا پاڻ پنهنجي ڪني سين سڻو ته پاڻ کي خبر پئي ٿي جي ان قوم جي يا ان سماج جي يا ان سوسائٽي جي يا ان جيڪو صحابه ڪرام گذريا انهي جو ڪم هي جو الله کان خوف کائڻ. حضرت عمر فاروق رضي الله عنه مسلمانن جو خليفو بڻي ٿو، رات جو قصد لڳائي ٿو، جي رات جو روانو ٿي وڃي ٿو ته هڪڙي گهر مٿان گذري ٿو، هڪڙي گهر مٿان جنهن گهر ۾ جا آواز اچي ٿو، جنهن گهر ۾ جا صدا اچي ٿي، جنهن گهر مان اها آواز بلند ٿئي ٿو، جاء منهنجي نياڻي تون اٿي، کير ۾ پاڻي ملائي، کير ۾ پاڻي ملائي. سوئي وري اچيندو، حضرت عمر کي خبر پئي ويندي. رات جي تاريڪ هي، رات جو انڌيرو هي، ۽ منهنجي نياڻي تون اٿي ڪري، ماء جي پنهنجي ڌيء کي چئي ٿي تون کير ۾ پاڻي ملائي. اهو عورت جواب ڏئي ٿي، اهو نياڻي جواب ڏئي ٿي، مسلمان ان جواب جو ان ڳالهه جي پاڻ مٿي ذميداري بڻجي جي پاڻ ٿورو ان مٿي عمل ڪريون. چئي ٿي، اي منهنجي ماء، تاريڪي ۾ حضرت عمر ته ڪيئن نه ڏسي سگهندو، عمر جو رب ته ڏسي ٿو. آئون ان کير ۾ پاڻي ملايان، حضرت عمر فاروق نه پر حضرت عمر فاروق جو رب ته ڏسي ٿو. صحابه ڪرام جي اندر، انهي صحابيات جي اندر، انهي تابعين جي اندر اهڙي دل ۾ جيڪو الله جو خوف هيو، جنهن جي وجه سان هو ڪامياب هيا. ڪا پڻ حڪومت، ڪا پڻ بادشاهي انهي جو مقابلو نه ڪري سگهندي، انهي جي وجه ئي ته انهي جي اندر دل جي اندر الله جو خوف هيو. اڄ پاڻ ذليل آهيون، رسوا آهيون، پاڻ جو اڄ پاڻ هر ڪنهن هڪڙي ڪافر غير مسلمان جي اڄ پاڻ مسلمان محتاج آهيون. اڄ مسلمان محتاج ۽ رسوا ۽ ذليل آهن. اڄ مسلمان کي ڪنهن نه مسيح جيڪو ڪلچر جنهن ۾ پاڻ رهون ٿا، مسلمان جو علائقو پر مسلمان محتاج آهن. جنهن گهر جا ذميدار پاڻ ان جا پاڻ محتاج آهن. قرآن جي پنهنجي دلي مان الله جو خوف نڪري ويو. جڏهن الله جو خوف نڪتو ته غير مسلم غير قوم اچي پاڻ مٿي حڪومتون ڪري ٿي. ان جي ذميدار پاڻ پڻهين جي پنهنجي دل مان الله جو خوف نڪري ويو، پنهنجي دل ۾ انهي صاحبي جو، انهي وڙيندي جو، انهي وڪيلي جو، انهي آڳيوان جو ڊپ اچي ويو آهي ۽ تنهن جي ذريعي پنهنجي سماج، پنهنجي ماحول ۾، پنهنجي هن ڳوٺ ۾ اڄ امن شانتي نڪري وئي آهي. ٻئي نمبر مٿي جيڪا پنهنجي ماحول جي بيماري آهي، جيڪا پنهنجي ماحول جي خرابي آهي، اهو هي آهي جي اڄ پاڻ پنهنجي ذميداري کي ڀلي ويا آهيون. پنهنجي سماج ۾ اڄ پاڻ پنهنجي ذميداري کي ڀلي ويا آهيون. اڄ پتر پيء کان آجو آهي، مائٽ سماج کان آجو آهي، نياڻي ماء کان آجي آهي، ماء گهر واري کان آجي آهي. اڄ سماج جي اندر هڪڙي شايد هن جانور وانگر زندگي اڄ پاڻ گذاريون ٿا. ٻچي کي خبر ناهي استاد ڪيڏو وڃي ٿو، استاد کي خبر ناهي جي گام وارا ڪيڏانهن وڃن ٿا. اڄ هر ڪو پنهنجي ذميداري کان آجو آهي، ذميداري کان. اڄ پنهنجي جيڪو آهي دل آهي يا پنهنجو جيڪو هي جسم آهي يا پاڻ هڪڙو جيڪو اڄ هلو پيا نه، پاڻ خالي جنازا آهيون، جنازا. پنهنجي دلي جي اندر اهو روح ناهي، پنهنجي دلي جي اندر اهو ايمان ناهي. جنهن جي وجه سان اڄ پاڻ پنهنجي ذميداري کي ڀلي ويا آهيون. اڄ دنيا جو ڪم هئي ته اسلام جو ڪم هئي. اڄ پاڻ کي پنهنجي ذميداري جي ڪي پر خبر ناهي. اچانڪ پاڻ مٿان ڪيئي اهڙا فيصلا ٿي پاڻ کي ان ڳالهه جي ڪا پڻ پرواهه ناهي. پنهنجي هن وطن مٿي يا هن ملڪ مٿي ڪهڙو پڻ قانون لاڳو ٿئي، پنهنجا نوجوان، پنهنجا وڏيرا، پنهنجا وڏا، پنهنجا آڳيوان ان ڪم کان ڀري ۽ کلائي ته اهي پنهنجي ذميداري کي ڀلي ويا آهن. منهنجا عزيز ڀائرو! قيامت واري ڏينهن الله رب العالمين هر ڪنهن انسان کي گلي ۾ جهلي ڪري پڇيندو. استاد هوندو ان کي خدائگي جي باري ۾ پڇيو ويندو جي تو وٽ جي 50 ٻار پڙهن ٿا ان جي زندگي تو جي هٿ ۾ ويندي. اڄ جواب ڪر جواب جي الله جي اڄ دنيا جي جيلي مان دنيا جي سوراخي مان يا دنيا جي ڪورٽ مان پاڻ پئسا ڏئي ڪري آزاد ٿي وڃي پر الله جي ڪورٽ هوندي الله جو هو جيل خانو هوندو جنهن جي اندر گهوٻي ڪري پاڻ کي ان ذميداري جي باري ۾ جواب ڏيڻو پوي. ڪڏهن ڪڏهن استاد کي سوال ٿيندو، هڪڙي آڳيواڻ کي سوال ٿيندو، هڪڙي مالدار کي سوال ٿيندو، هڪڙي دلال کي سوال ٿيندو، هڪڙي امام کي سوال ٿيندو. ان وقت ۾، ان ٽيم ۾، ان ٽاڻي ۾ پاڻ برو جواب ڏينداسين. مسلمان پنهنجي ذميداري کي پنهنجي جيڪو آهي پنهنجي ڪنڌي مٿي جيڪا ذميداري اچي وئي چاهي گهر واري جي وئي چاهي ڳوٺ جي وئي چاهي آقا جي وئي چاهي اولاد جي وئي چاهي ڪهڙي به هلڪي ذميداري وئي ان ذميداري کي عدل ۽ انصاف سان ادا ڪجانء نه ته قيامت واري ڏينهن اڄ پڳ هلي ڪين نه سگهندو. منهنجا عزيز پر انهيء جي ذميداري کي پنهنجي ان ذميداري کي ڇڏي ڪري جا ان ذميداري مٿي ٽال مٽول ڪئي تڏهن پنهنجي هي حال تڏهن پنهنجي ماحول مان وطن جيڪو پنهنجي هن وطن ۾ جا سڪون ختم ٿي ويو آهي. ٽئين نمبر مٿي هي ڳالهه جي اڄ پاڻ خير خواهي پنهنجي جسم ۾ جا پنهنجي ڳوٺ مان پنهنجي وطن مان پنهنجي محلي بستيء مان اڄ خير خواهي ختم ٿي وئي. هر ڪنهن انسان کي پيٽ ٿي پئي ڏئي، هر ڪو پنهنجي پيٽ جو پوڄاري ٿئي، هر ڪنهن کي پنهنجي مال دولت ٿي پئي ڏئي. چاهي ڪيترا گهر برباد ٿئي پر منهنجي گهر ۾ پئسو آيو کپي. چاهي ڪيترا ذليل ٿئي رسوا ٿئي، چاهي ڪيترن جي گهر ۾ اٽو نڪري وڃي پر منهنجي گهر ۾ اٽو آيو کپي. اڄ ڪو به الله جي پياري نبي صلي الله عليه وسلم بيان ڪندي فرمايو لا يؤمن احدڪم حتي يحب اهو ان وقت تائين ڪو به مؤمن يا ايمان وارو نٿو ٿي سگهي جيستائين پنڊ جي پنڊ جي لاء ڪري اهو پسند ڪري يا پنڊ جي ڀاء لاء اهو وستو پسند نه ڪري جيڪو پنڊ لاء پسند ڪري. منهنجا عزيز ٻار اڄ پاڻ پنڊ جي عزت سمجهڻ يا عزت محفوظ ڪرڻ پنڊ لاء سمجهو ٿا پر پنهنجي مسلمان ڀاء جي عزت اڏائڻ پاڻ سمجهو ٿا. اڄ پاڻ پنڊ تي پاڻ اهي ڀانيون ٿا جي اسان جي گهر ۾ غير قوم جي نظر نه پئي اسان جون نياڻيون محفوظ رهي ته پاڻ پڻ ٻئي جيڪو ٻئي مسلمانن جي نياڻيون انهن کي پاڻ محفوظ سمجهون. اڄ پاڻ جي هن ڳوٺ مان يا هن سماج مان خير خواهي ختم ٿي وئي، جنهن جي وجهه سان، جنهن جي ڪارڻ اڄ پنهنجي ماحول ۾ جي طرح طرح جون بيماريون، طرح طرح جون مصيبتون، طرح طرح جي پاڻ بي حيا ٿي ويا آهيون. اڄ پاڻ هڪڙو اهو جيڪو ڪم ڪرڻ کپي، جنهن جي ڪري پنهنجي ماحول ۾ هڪڙو امن ۽ شانتي اچي، هڪ انٽرنيٽ تي جي پاڻ هڪڙي ڀاء ٻئي ڀاء کي چئي سگهي. هڪڙو سود کڻي پيو، اڙي هاڻ ته دنيا جو ماحول بني ويو آهي، سود ته عام آهي. اڄ مسلمان سود کي گناهه نٿو سمجهي، نه ته قرآن ڪريم جي اندر الله رب العالمين فرمائي، يا ايها الذين آمنوا لا تاڪلوا الربا اضعافا مضاعفا، اي ايمان وارا سود اهي جيڪي وڌائي وڌائي نه کايو، اها آمد حرام آهي. اڄ قرآن جي ان فرمان کي پاڻ غلط سمجهيو ويو. ڪنهن وٽ آقا هئي ڪو نه هئي، پنهنجي ماحول ۾ پنهنجي جي هن کيسي ۾ جيڪڏهن موبائل ته وياج مٿي، پئسو ته وياج مٿي، آئون ته چوان ٿو ايتري وقت جي اڄ پنهنجو آڌار ڪارڊ وياج جي پئسي مٿي نڪتل آهي. اڄ پاڻ هن ماحول ۾ يا هن وطن ۾ يا هن انڊيا يا ڀارت ۾ رهون ٿا، ان جي ناگرڪي جي پنهنجو آڌار ڪارڊ، اهو آڌار ڪارڊ پڻ وياج مٿي نڪتل آهي. ۽ هلڪو نه سمجهو، هلڪو نه سمجهو مسلمانو! جي اڄ پاڻ هن وياج وڌائي وڌائي کاڌو ته الله رب العالمين پڻ اهڙي قومون، اهڙو بادشاهه پاڻ مٿي مسلط ڪئي، جنهن هاڻي اعلان اٿي ٿو ۽ ٿورا گهڻي ۾ سمجهان جي جنهن ماڻهو جو جنم تاريخ داخلو نه ٿو ان کي جيل جي اندر اندر ڪيو ويندو. 13 ڪروڙ جواب ڏينداسين. الله جي لٺ آهي نه ان ۾ ڪڏهن آواز نه هجي. الله جو اي مسلمان آن کي اجازت آهي، آن کي ڇوٽ آهي جي دنيا ۾ آئي چاهي جيترا فساد ڦسايو، ظهر الفساد في البر. ظهر الفساد في البر والبحر بما كسبت ايدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون। سورہ روم جي اندر آيت نمبر 41 جي اندر الله رب العالمين فرمايو، جيڪڏهن اي مسلمانو هن ڌرتيء مٿي يا خشڪيء مٿي يا هن درياء جي اندر ۽ جيڪي پڻ فساد ڏسو ٿا يا جي هٿ جي ڪمائي خامو خامو جا وقت اچي ٿو، مسلمانو جا هن ۽ هن مٺي ننڊ ۾ ستا پيا هجا، آکي اسين ملائڪ مٿان اٿياريندا. جي هاڻي اٿيو، تير هو قوم محمد لٺيون کڻي وتي ڏيو، جي آمر ڪاريون هو ناقص ٿيندا. تير آکي سمجهه ۾ اچيندي، جي اسين ته ڪيڏا آهيون، اسان جو گهر ڪيڏا آهي، اسان جو ڀارت جو جيڪو قانون هو ڪيڏا آهي. ان قانون کي سمجهڻ لاء ڪري، ان قانون کي ڄاڻڻ لاء ڪري مسلمان هر ڪو پنهنجي گهر واسطي ذميدار، جيڪو گهر جي ذميداري سنڀالي ٿو، ان مٿان واجب ۽ لازم آهي جي اهو پنهنجي جيڪو قوم جو جيڪو افراد ۽ جيڪي ماڻهو انهي پڻ کي بچائي رکي، نه ته حالات خراب ۽ اٿيندا ۽ ياد رکجانء ان وستوء کي ياد رکياجانء جي اهڙا وقت اٿيندا آن ڪي آن جي گهر مان نڪرڻ به مشڪل ٿيندو. اي ڪلاهه ڪيڏو جر الله رب العالمين ان جو به جواب ڏنائين. الله رب العالمين جواب ڏنائين، جر ڪو پڻ سماج ڪو پڻ آڳيوان جر خير خواهي جو ڪم ڇڏي ڏي. وما ڪان ربک ليهلڪ القري ظلما واهلها مصلحون۔ جر ڪو پڻ آڳيوان يا ڪو پڻ سماج يا ڪو پڻ ڪٽنب يا ڪو پڻ قبيلو جر برائي کان روڪڻ ڇڏي ڏي ٿو تر الله انهي مٿي عذاب آڻي ٿو. ان قوم مٿي، ان سماج مٿي، ان سوسائٽي مٿي، ان ڪٽنب مٿي ڪڏهن پڻ عذاب ڪين ايندو. وما ڪان ربک ليهلڪ القري ظلما واهلها مصلحون۔ جيڪا سماج، جيڪا قوم هميشه برائين جو مقابلو ڪندي. ڪا پڻ برائي ڏسو پاڻ ان برائي کي سمجهو ۽ روڪو. اڄ پاڻ براين کي روڪو نه ٿا. سود چئون، ٻيا چئون، دوکو چئون، گار چئون، پاڻ لاء مڙئي حلال. پاڻ لاء مڙئي حلال، قرآن کي پاڻ حلال سمجهون ٿا. جيڪڏهن پاڻ حرام وستو کي حرام سمجهون ته پاڻ ڪم ڪريون نه. اجر پنهنجي گهر ۾ حرام ڪمائي آئي، تير اذا لم تستحي فاصنع ما شئت، تڏهن پنهنجي دلي ۾ جا يا پاڻ ۾ حيا نڪري وئي. نبي محترم صلي الله عليه وسلم بيان ڪري فرمايو، اذا لم تستحي فاصنع ما شئت، جڏهن ڪنهن پڻ انسان مان حيا ختم ٿي وڃي پوء ان لاء ڪو پڻ گناهه جو ڪم مشڪل نه ٿيندو. اها حيا ڪنڊاڻي ختم ٿيندي، جڏهن پنهنجي پيٽ ۾ يا پنهنجي منهن ۾ حرام ڪمائي جو لقمو وڃي ٿو. منهنجا عزيز ٻارو، پاڻ ڏسون پيا، پاڻ نهاريون پيا، پاڻ سڻون پيا، پاڻ اکين سان پڙهون پيا، برائي طرح طرح جي مصيبت مسلماني مٿي، طرح طرح جا جيڪو قانون جيڪو قاعدا نافذ ٿيل مسلماني مٿي، ڪلائي تي مسلمان انهي مسجد کي بنائي ڪري ويران ٿيو. انهي مسجد کي اڄ پاڻ ڪونه بڻايون، جي پاڻ مسجد هڪڙي وڏي بڻائي ته واکاڻ لاء ڪري. الله جو گهر اخلاص پاڻ ختم ڪري ٿو. الله جو جيڪو ڪم جيڪو الله لاء هئڻ کپي ان کي پاڻ ان حد ۾ به نه ڇڏيو. اڄ مسجدون پاڻ ڀلي اهڙي عاليشان 40 40 لکين جي مسجد بڻائي ڪري پاڻ فجر ۾ اٿون ٿا. فجر ۾ ته مسلمان بستري مٿي ويهي ٿو. ظهر جي، عصر جي نماز ۾ مسلمان پنهنجي ڌنڌي ۾ ويهي ٿو. مغرب جي نماز ۾ مسلمان ڪنهن هوٽل مٿي هجي ٿو. عشاء جي نماز ۾ مسلمان فوني مٿي هجي ٿو. هي مسلمان جو حال آهي. تڏهن الله رب العالمين چيو کمو کمو. وقت اچي ٿو، وقت اچي ٿو. وقت کي آئي مسلمان پاڻ ئي اچي سلام ڪندا. وقت کي پاڻ ئي چوندو السلام عليڪم. هاڻي ڀلي آئي اسان مٿي، اسين انهي جي لائق هياسين. اچيندو ۽ صبر ڪجا ۽ آج ان حالت مان مه ڇڏجا ۽ آج ان حالت مان مه سڌرجا. آکي ڇوٽ هي، الله ڇوٽ ڏي ٿو نه. آکي گناهه ڪرڻو هي، آکي مسجد ويران ڪرڻو هي، آکي بازار آباد ڪرڻو هي، آکي هوٽل آباد ڪرڻو هي، آکي رستا آباد ڪرڻا هي، آکي آج گهر آباد ڪرڻا هي، آباد ڪريو. مسلمانو! جيڪڏهن ان ظلم مان بچڻو هي، ان عذاب مان بچڻو هي ته ان الله جي فريضي کي انجام ڏيو جيڪو الله رب العالمين هڪڙي محمدي جي امت مٿي ان محمد جي امت مٿي جيڪو واجب ڏني ٿي ۽ برائين کان بچو ۽ برائين کان بچڻ مان بچايو قوم کي، سماج کي، آڳيواڻ کي، ٻچي ٻاري کي، پنهنجي اولاد کي ۽ ان برائي کان بچايو. برائي کان بچائيندا، تيرهن ئي آباد ٿيندا، 13 جي هن ماحول ۾، هن وطن ۾ يا هن ڦريء ۾ امن ۽ شانتي ٿيندي. هن امن ۽ شانتي لاء ڪري اوهان کي هي گهر آباد ڪرڻا پوندا. اوهان کي فجر جي ٽيم مٿي هي بستر ڇڏڻا پوندا. اوهان کي ظهر عصر جي نماز مٿي اوهان جو ڪم ڇڏڻو پوندو. اڄ پاڻ فجر ۾ نيرو ٻه ماڻهو، هڪڙو اقامت وارو ٻيو امام. ۽ پنهنجي مسجد جو آئين نهاري گهنو ۽ مسجد جو رجسٽر رکو ڪيتري حاضر وارا ماڻهو اچين ٿا. ۽ هاڻ کي ڳوٺ جي اندر توهان کي ۽ مسجد جي هڪڙو رجسٽر رکي توهان کي خبر پئي ڪيترا ماڻهو حاضر ٿي جيڪي نماز وقت مٿي پڙهيندا، جيڪي نماز پڙهيندا هو ٽيم مٿي نٿا پڙهن. جهڙا الله تعالي آئي مونکي وقت مٿي ڪم نه ڏيو، اوهان کي وقت مٿي نه ڪم اچن. جهڙا هي جو قوم جا جيڪي غير قوم جا پاڻ مٿي قانون ايندا ته الله پاڻ کي ڇڏائي ڏيندو، قرآن ته الله کي وقت مٿي ڇڏيو آهي. الله جو ٽيم آهي، جنهن هنڌ آهي، جنهن وقت مٿي پاڻ عبادت ڪريون. ان عبادت کي جيڪڏهن پاڻ وقت مٿي ادا ڪنداسين تڏهن پاڻ ڪامياب آهيون. وقت بغير ڪا عبادت قبول ناهي، وقت بغير يا ٽيم بغير ڪو پڻ ڪم ٿئي نٿو سگهي. نماز ته وقت مٿي، روزو آهي ته وقت مٿي، جيڪڏهن حج ته وقت مٿي، ڪا زڪوات ته وقت مٿي، ڪا پڻ عبادت وقت بغير ناهي. وقت آهي ته سمي ته پر عبادت آهي. جيڪڏهن پاڻ وقت کي وقت نه سمجهيو، ٽيم کي ٽيم نه سمجهيو ته مسلمان وقت آگي ٿي سلام ٿئي ٿو. منهنجا عزيز ڀائرو! ضرورت ان ڳالهه جي آهي جي پاڻ پنهنجي ماحول کي سڌاري لاء ڪري پنهنجي ٽن ٻن ڳالهين مٿي زور ڏيون، جنهن پهرين پاڻ الله جو خوف رکون. الله کان سواء ٻيو ڪنهن جو به خوف نه. چاهي قانون ۾ چاهي قوم ۾، الله جو خوف ڪري ٿي جڏهن پاڻ مسجد ۾ اچي وينداسين. گهري ۾ الله جو خوف ڪيئن ايندو؟ صحابه ڪرام چيو، آئون نٿو صحابه ڪرام چيو جي اي الله جا نبي جڏهن اسين آکي ڇڏي وڃون ٿا ته اسين دنيا جي رنگيني ۾ پئي وڃون ٿا ته جڏهن پاڻ مسجد مان نڪرنداسين ته پنهنجو من ئي دنيا ۾ ويندو، پاڻ کي ان من کي پنهنجي من پاڻ اهڙو ڪري پاڻ مسجد ۾ اچون، پنهنجو من، پنهنجي دل، پنهنجي ارادو بازار ۾ يا ڪنهن جهنگل ۾ يا ڪنهن پڻ وستو ۾ نه وڃي، وقت نماز جو جي پاڻ مسجد جي اندر حاضر ٿي وڃون. جيڪڏهن پاڻ هن مسجد کي پنهنجا ٽيم صحيح وقت مٿي ڏينداسين ته انشاء الله هر ڪا قوم اوهان کي سلام ڪندي. جهڙي ريت هو قوم کي جهڙي صحابه ڪرام کي جهڙي مسجد کي آباد ڪيو، جڏهن اسلام مٿي قائم رهيا ته قوم اچي صحابه ڪرام کي اچي سلام ڪيو. ان جي جيڪڏهن پاڻ هن مسجد کي مسجد سمجهنداسين، عبادت کي عبادت سمجهنداسين ته هو قوم چاهي يهود هجي چاهي غير قوم هجي پاڻ کي اچي سلام ڪندي. وقت جي حاضري جي خاص ضرورت جي پاڻ پنهنجي ٽيم کي پنهنجي عمر کي پنهنجي هن وقت کي وقت سمجهيو ته مسلمان حالات اهڙا ٿيندا جي آن کي ساهه کڻڻ مشڪل ٿيندو. الله رب العالمين کي دعا ته رب تعالي پاڻ کي ماحول جي اندر.